من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك له الحمد وهو على من كل شيء قدير. قەدىرلىك قېرىنداشلار، بىز ئالدىنقى سائەتلىك دەرسىمىزدە قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىككە نەزەر دېگەن مۇنۇ كىتابنى بىرلىكتە ئاپتورنىڭكى كىرىش سۆزى، مۇھەررىرنىڭ بېغىشلىمىسى، ئەنەس ئالىم ئوغلى ئۇستازنىڭكى ۋە دوكتور، پروفېسسور دوكتور ئابدۇلئەزىز بايىندىر ئۇستازنىڭكى كىرىش سۆزلىرى ۋە كىتابنىڭكى مۇندەرىجىسىنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتكەن ئىدۇق، قەدىرلىك قېرىنداشلار. بىزنىڭ بۇ پروگراممىمىز قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىككە نەزەر دېگەن مۇشۇ كىتابنى بىرلىكتە سىلەر بىلەن ئوقۇپ ئۆتۈش شەكلىدە داۋام قىلىدۇ. بۇ كىتابنىڭكى ئەسلى تۈركچىسى قۇرئان ئىشىغىدا تەرىقەتچىلىككە نەزەر، يەنى قۇرئان ئىشىغىندا تەرىقەتچىلىككە باقىش دېگەن ماۋزۇدا سۇلايمانىيە ۋەقپى يايىنلىرى تەرىپىدىن، نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈن كىتابنىڭ ئىچىدىكى مەزمۇننى بىرلىكتە ئۆگىنىشكە باشلايمىز. ئۇنىڭدىن بۇرۇن مەن سىلەرگە ئەنەس ئالىم ئۇستازنىڭكى رامىزاندىن بۇرۇن چىقارغان قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى دېگەن مۇنۇ كىتابنىمۇ، قۇرئانى كەرىمنىڭكى ئىزاھلىق تەرجىمىسى، قەدىرلىك قېرىنداشلار. بۇنى بىز رامىزاندا بىرلىكتە فېيسبۇكتا ئۆگىنىپ ئۆتكەنتۇق. بۇنى مۇشۇ ئىككى كىتابنى ئوقۇپ ئۆتكەندىن كېيىن بۇنىمۇ بىرلىكتە ئۆگىنىمىز. ئۇندىن باشقا يېڭىدىن چىققان، قۇربان ھېيت ھارپىسىدا چىققان سۇلايمانىيە ۋەقپى نەشرىياتى تەرىپىدىن ھەر مۇسۇلمان ئۈچۈن لازىملىق دىنىي بىلىملەر، دىنىي ئىلىملەر دېگەن كىتاب، قۇرئان، ھەدىس پۈتۈنلۈكى ئاساسىدا فىقىھ دېگەن كىتابنىڭ بىرىنچىسى. بۇ كىتابنىمۇ ئەنەس ئالىم ئۇستاز يازغان. ئەنەس ئالىم ئۇستازمۇ شۇ سۇلايمانىيە ۋەقپىدە ئىشلەيدۇ. مىشەدە تەتقىقات بىلەن شۇغۇللىنىدۇ. دىن ۋە فىترەت تەتقىقات مەركىزى، ئالدىنقى قېتىملىق دەرستە بىز سۆزلەپ ئۆتكەندەك، ئۆگىنىپ ئۆتكەندەك، 1993-يىلى قۇرۇلغان سۇلايمانىيە ۋەقپى دىن ۋە فىترەت تەتقىقات مەركىزى دېگەن شۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئاندا بولسا بۈگۈن بىرىنچى ماۋزۇ نېمىكەن دېسەڭلار، تەسەۋۋۇپ دېگەن بۆلۈمنى، ئۇنىڭدىن كېيىن ئۆلۈكلەردىن ياردەم تەلەپ قىلىش، ياردەم تىلەش دېگەن مەزمۇننى بىرلىكتە ئۆگىنىمىز. بىرىنچى مەزمۇن تەسەۋۋۇپ. بۇ كىتاب شۇ ئۇستاز ئابدۇلئەزىز بايىندىرنىڭكى، شۇ نېمە، تەسەۋۋۇپچىلار، يەنى سوپىلار بىلەن بىرلىكتە، ئىشانلار بىلەن بىرلىكتە ئۆتكۈزگەن دىيالوگلىرىنىڭ، سۆھبەتلىرىنىڭ خاتىرىسىنى كىتابلاشتۇرغان شەكىلدە، يەنى دىيالوگ شەكلىدە بولىدۇ. بىرىنچى مەزمۇن تەسەۋۋۇپ. بىر مۇرىت مانا دەپتۇ، ئالدى بىلەن شۇنى بىلىۋالايلى، سەن تەسەۋۋۇپنى قوبۇل قىلامسەن، قىلمامسەن؟ بايىندىر، سىزچە تەسەۋۋۇپ دېگەن نېمە؟ دەپ سوراپتۇ. مۇرىت، بىزنىڭ تەسەۋۋۇپ چۈشەنچىمىزنى ساڭا ئوقۇپ بېرەي. ھەزرىتى ئىمام رەببانى مەكتۇبات ناملىق كىتابىدا مۇنداق دېگەن. بىلگىنكى، شەرىئەتنىڭ ئۈچ تەركىبىي قىسمى بار. ئىلىم، ئەمەل ۋە ئىخلاس. بۇ ئۈچ قىسىمنىڭ ھەممىسى ئەمەلىيلەشمىسە، شەرىئەت ئەمەلىيلەشمەيدۇ. شەرىئەت ئەمەلىيلەشكەندىلا، ئاللاھ تائالانىڭ رازىلىقى قولغا كەلتۈرۈلگەن بولىدۇ. بۇ رازىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بارلىق بەخت-سائادىتىدىن ئۈستۈندۇر، دەپ، تەۋبە سۈرىسىنىڭ، يەنى 72-ئايىتىنىڭ، يەنى ئاللاھنىڭ بىر رازىلىقى ھەر نەرسىدىن بۈيۈكتۇر، دېگەن ئايەتنى كۆرسىتىپ، شەرىئەت دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بارلىق بەخت-سائادەتلىرىنى كاپالەت ئاستىغا ئالغان. شەرىئەتتىن باشقا ئېھتىياج قامدايدىغان نەرسە يوق دەپ، مۇرت مۇشۇنداق چۈشەندۈرۈپتۇ. ئۇنىڭدىن كېيىن سوپىلارنىڭ يولى بولغان تەرىقەت ۋە ھەقىقەت شەرىئەتنىڭ كونتروللۇقىدا بولۇپ، ئۇلار شەرىئەتنىڭ ئۈچىنچى تەركىبىي قىسمى بولغان ئىخلاسنى كامالەتكە يەتكۈزىدۇ. ئۇ ئىككى نەرسىنىڭ ھەر بىرىنىڭ مەقسىتى شەرىئەتنى كامالەتكە يەتكۈزۈشتۇر، خالاس، دەپ چۈشەندۈرۈپتۇ. بۇ كىتابنىڭ ئاستىدا ئىزاھاتلىرى باركەن، مەسىلەن، باياتىن دېگەن گەپ، مۇرتنىڭ دېگەن گېپى، بۇ كۆز قاراشلار ماھمۇد ئۇستا ئوسمان ئوغلۇ، يەنى ماھمۇد ئىشان ۋە ئۇنىڭ بىر قىسىم مۇرتلىرى بىلەن ئېلىپ بېرىلغان مۇنازىرىدە ئوتتۇرىغا قويۇلغان، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ھەتتا يۇقىرىدا دېگەن ئىمام رەببانىنىڭ گېپى مەكتۇبات، ئەرەبچە 36-مەكتۇپ، بىرىنچى تومنىڭ 50-بېتىدە باركەن. بايىندىر يەنە سوراپتۇ، لېكىن سىلەرنىڭ قىلىۋاتقىنىڭلار بۇنىڭغا ئۇيغۇن كەلمەيدۇ. مۇرت دەپتۇكى، بىزنىڭ ھېچقانداق ئىشىمىز ئۇنىڭغا زىت ئەمەس. ئۇستاز بايىندىر، سىلەر قۇرئاننىڭ ئوچۇق ئىپادىلىرىگە خىلاپ ئىشلارنى قىلىۋاتىسىلەر. بىز پەقەت شۇ ئىشلارغىلا قارشى چىقىۋاتىمىز. بولمىسا بىز ئاللاھقا ھېساب بېرەلمەيمىز، دەپتۇ. بۇ تەسەۋۋۇپتا مانا مۇشۇنداق بىر چۈشەنچە باركەن، تەسەۋۋۇپنى ئاشۇنداق چۈشەندۈرۈپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئىككىنچى مەزمۇن، ئىككىنچى تېما، ئۆلۈكلەردىن ياردەم تىلەش. يەنى ئۆلۈكلەردىن ياردەم تىلەش توغرۇلۇق بولغان سۆھبەتنى مۇرت بايىندىر دەپ ماندا ئوقۇپ ئۆتىمەن. ۋاقتىمىز بىراز قىس، يەنى ھەر بىر پروگرام يېرىم سائەتلىك بىر پروگرام بولىدۇ. شۇڭلاشقا بىز ۋاقىتتىن ئۈنۈملۈك پايدىلىنايلى، قەدىرلىك قېرىنداشلار. مۇرت، سەن ئىشلىرىڭلاردا نېمە قىلىشنى بىلەلمەي قالساڭلار، قەبرىلەردىكى ئۆلۈكلەردىن ياردەم تىلەڭلار دېگەن ھەدىسنى قوبۇل قىلمايدىغانلىقىڭنى ئېيتىپسەن. بۇنىڭ نېمىسىگە قارشى چىقىسەن؟ قەبرىدىكى ئۆلۈكتىن ياردەم تىلەش دېگەن سۆزنىڭ مەنىسى ئۇنىڭدىن ئىبرەت ئېلىش دېگەنلىكتۇر. بايىندىر، ئۇنداقتا نېمە ئۈچۈن ئۆلۈكلەردىن ئىبرەت ئېلىڭلار دېيىلمەستىن، ئۆلۈكلەردىن ياردەم تىلەڭلار دېيىلىدۇ؟ ھەدىس دەپ توقۇپ چىقىلغان ئۇ سۆزنىڭ ئەرەبچىسىدە ئىستەئىنۇ، يەنى ياردەم تىلەڭلار دېگەن ئەمىر بار. ھالبۇكى، فاتىھە سۈرىسىدە سەندىنلا ياردەم تىلەيمىز دېگەن مەنىدە ۋە ئىيياكە نەستەئىن دېگەن ئايەت بار. ئاللاھ تائالانىڭ بۇ سۆزى بىزنى ياردەمنى پەقەت بىرلا يەردىن، يەنى يالغۇز ئاللاھتىنلا تىلەشكە بۇيرۇيدۇ. سىلەر ھەدىس دەۋاتقان ئۇ سۆز ئاللاھ تائالانىڭ بۇ سۆزىگە ئوچۇقتىن ئوچۇق زىت ئەمەسمۇ؟ فاتىھە سۈرىسىنى ھەر نامازدا ئوقۇپ، بۇ ئۇقۇمنى داۋاملىق ئېسىمىزدە تۇتۇشىمىزنىڭ بىر سەۋەبى يوقمىدۇ؟ يۇقىرىدىكى سۆزنى مۇھەممەد ئەلەيھىسسالام سۆزلىدى دەپ تۆھمەت قىلغانلار تەرىپىدىن تۇرۇش سىلەرگە ئېغىر كەلمەمدۇ؟ ئويلاپ باقمامسىلەر؟ ئاساسىي ۋەزىپىسى ئىنسانلارغا قۇرئاننى يەتكۈزۈش بولغان مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ قۇرئانغا زىت بىر سۆزى بولۇشى مۇمكىنمۇ؟ يەنە كېلىپ، بۇ سۆزنى ئۇنىڭدىن ئاڭلىغان كىشى يوق. ئۇنىڭ بىلەن بىرلىكتە ياكى ئۇنىڭدىن كېيىن ياشىغانلاردىنمۇ بۇنىڭغا ئوخشاش سۆزنى سۆزلىگەن كىشى يوق. بۇنى نەقىل قىلغان سەھىھ بىر ھەدىس كىتابىمۇ يوق. بۇلارنىڭ ھېچبىرى مەۋجۇت ئەمەس. بۇنى سىلەرگە بىلدۈرگىلى خېلى ئۇزۇن بولدى. لېكىن بۇ توغرىسىدا سىلەرمۇ بىر نەرسە تاپالمىدىڭلار. چۈنكى يوق نەرسىنى تاپقىلى بولمايدۇ-دە. مۇرت ئەجنۇنىنىڭ كەشفۇل خەفا ناملىق كىتابىدا بارغۇ. ئۇنىڭ كىتابىدا بولغانلىقى بىز ئۈچۈن يېتەرلىك. ئەجنۇنى كاتتا بىر ھەدىس ئالىمىدۇر. ئۇمۇ ئىبنى كامالنىڭ ئەل ئەربەئۇن ناملىق كىتابىدىن ئالغان ئىكەن. بايىندىر، ئەجنۇنى ئۇ كىتابنى خەلق ئارىسىدا ھەدىس نامى بىلەن تونۇلغان سۆزلەرنىڭ توغرىسى بىلەن خاتاسىنى ئايرىش ئۈچۈن يازغان. شۇڭا ئۇ كىتابتا نۇرغۇنلىغان توقۇلما ھەدىس بار. ئەجلۇنى مەزكۇر كىتابنىڭ بېشىدا ھافىز ئىبنى ھەجەرنىڭ شۇ سۆزىنى نەقىل قىلىدۇ. كىم ئەسلى بولمىغان ھەدىسنى نەقىل قىلسا، ئۇ بۇخارىي رىۋايەت قىلغان مۇنۇ ھەدىسنىڭ مەزمۇنى دائىرىسىگە كىرىدۇ. كىم مەندىن سۆزلىمىگەن بىر نەرسىنى نەقىل قىلىدىكەن، جەھەننەمدە تۇرىدىغان يېرىگە ھازىرلانسۇن. يەنى ئىسمائىل ئىبنى مۇھەممەد ئەل ئەلجۇنى، كەشفۇل خەفا، بەيرۇت، 1988-يىل نەشرى، بىرىنچى توم، 8-بەتتە باركەن، قەدىرلىك قېرىنداشلار. ئەجلۇنى كىتابىغا كىرگۈزگەن ھەدىسلەرنىڭ مەنبەلىرىنى كۆرسىتىدۇ. يۇقىرىقى سۆز توغرىسىدا پەقەتلا ئىبنى كامال پاشانىڭ ئەل ئەربەئۇن ناملىق كىتابىدا مۇشۇنداق زىكىر قىلىنغان دەيدۇ. ئىبنى كامالنىڭ مەزكۇر كىتابىغا قارايدىغان بولساق، ھەدىس دەپ كۆرسىتىلگەن بۇ سۆز ئۈچۈن ھېچقانداق مەنبە كۆرسىتىلمىگەنلىكىنى كۆرىمىز. ياۋۇز سۇلتان سېلىمنىڭ شەيخۇل ئىسلامى بولغان ئىبنى كامالنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆرمىگەنلىكىگە قارىغاندا، ھېچقانداق ئاساسى بولمىغان بۇ سۆزنى ھەدىس دېگەنلەر جەھەننەمدە تۇرىدىغان يېرىگە ھازىرلىنىشى لازىم. بۇ يەردىكى ئىزاھاتلار باركەن، قەدىرلىك قېرىنداشلار، بۇ كىتابتا ئىزاھاتلار بېرىلگەن. بۇ ئىزاھاتلارنى، كىتابنى ئۆزۈڭلار سېتىۋېلىپ ياكى بولمىسا توردىن چۈشۈرۈپ ئوقۇپ، ياكى بىزدىن تەلەپ قىلساڭلار ئېۋەتىپ بېرىمىز. شۇ يەردىن كۆرۈۋالساڭلار بولىدۇ. ۋاقىت چەكلىمىسى تۈپەيلىدىن بۇ ئىزاھاتلارنى ئوقۇشقا ۋاقتىمىز يەتمەيۋاتىدۇ. ئاندىن كېيىن مۇرت دەپتىكى، تىرىك بىر ئىنساندىن ياردەم سورىمامدۇق؟ بىر ئەۋلىيا ئۆلسە، ئۇنىڭ روھى قىنىدىن چىققان قىلىچقا ئوخشاش بولىدۇ. شۇنداقلا تېخىمۇ كۆپ ياردەم قىلالايدىغان ھالەتكە كېلىدۇ. شۇنىڭ بىلەن ئۇلار نۇرغۇنلىغان ئىشلارنى قىلىدۇ. بايىندىر. تىرىك ئىنساندىن ياردەم سوراش مەسىلىسى توغرىسىدا كېيىنچە توختىلىمىز. ھازىرچە مۇنۇ سوئالىمغا جاۋاب بېرىپ بېقىڭە. ئەۋلىيا ئۆلگەندە ئۇنىڭ روھى قىنىدىن چىققان قىلىچقا ئوخشاش بولغانلىقىنىڭ قۇرئان ۋە ھەدىستىن دەلىلى بارمۇ؟ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاممۇ ۋاپات بولغان. ئۇنى ئەسلىگىنىمىزدە ۋە قەبرىسىنى زىيارەت قىلغىنىمىزدا ئۇنىڭغا دۇرۇت ۋە سالام يوللايمىز. يەنى، ئاللاھنىڭ بەرىكىتى ۋە ئەبەدىي بەخت، سائادەت ئىچىدە بولسۇن دەيمىز. بۇ ئارقىلىق ئاللاھتىن پەيغەمبىرىمىزگە بولغان ئىنئامىنى تېخىمۇ زىيادە قىلىشىنى تىلەيمىز. لېكىن ھېچبىر دۇئايىمىزدا ئۇنىڭدىن بىر نەرسە تىلىمەيمىز. چۈنكى ئۇ تەقدىردە بىز خىرىستىيانلارنىڭ ئىسا ئەلەيھىسسالامغا قىلغانلىرىنى مۇھەممەد ئەلەيھىسسالامغا قىلغان بولىمىز. بۇ ئازغۇنلۇقتىن باشقا نەرسە بولمايدۇ. سىز بايا ئۆلگەن ئەۋلىيانىڭ تېخىمۇ كۆپ ئىشلارنى قىلىدىغانلىقىنى ئېيتتىڭىز. دەلىلىڭىز نېمە؟ مۇرت. بىر ئەۋلىيا ئۆلگەندە ئۇنىڭ روھىنىڭ قىنىدىن چىققان قىلىچقا ئوخشاش بولىدىغانلىقىنى ئېيتقان كاتتا ئۆلىمالار بار. بايىندىر. لېكىن ھەر نەرسىنى بىلىدىغان ئاللاھنىڭ كىتابى ناھايىتى روشەن ھالدا بۇنىڭ سىلەر ئېيتقاندەك ئەمەسلىكىنى جاكارلاپ مۇنداق دەيدۇ: ئاللاھ روھلارنى ئۆلگەن چېغىدا ئالىدۇ. ئۆلمىگەن روھلارنى ئۇخلىغان چېغىدا ئالىدۇ. ئاندىن ئۆلۈمگە ھۆكۈم قىلغان روھلارنى تۇتۇپ قالىدۇ ۋە باشقىلارنى بەلگىلەنگەن مۇددەتكىچە قويۇپ بېرىدۇ. بۇنىڭدا تەپەككۇر قىلىدىغان قەۋم ئۈچۈن ئايەتلەر بار. زۇمەر سۈرىسىنىڭ 39-سۈرىنىڭ 42-ئايىتى. بۇنىڭغا ئاساسەن، ئاللاھ ئۆلۈكلەرنىڭ روھلىرىنى بۇ دۇنيا بىلەن ئاخىرەت ئوتتۇرىسىدىكى بىر يەردە، يەنى بەرزەخ ئالىمىدە تۇتۇپ تۇرىدۇ. ئاللاھ تائالا قەبرىلەردىكى ئۆلۈكلەر ھەققىدە مۇنداق دەيدۇ: تىرىكلەر ۋە ئۆلۈكلەر ئوخشاش بولمايدۇ. ئاللاھ خالىغان كىشىگە ئاڭلىتىدۇ. سەن قەبرىلەردىكى كىشىلەرگە ئاڭلىتالمايسەن. سۈرە فاتىر، 22-ئايەت. ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئاخىرەتتە قىلىدىغان سۆزىنى ئۆز ئىچىگە ئالغان مۇنۇ ئايەت ئۈستىدە پىكىر يۈرگۈزۈپ بېقىشىمىز كېرەك. مەن ئۇلارنىڭ ئارىسىدا بولغان مۇددەتتە ئۇلارغا شاھىت ئىدىم. مېنى ۋاپات قىلدۇرغىنىڭدىن كېيىن ئۇلارغا پەقەت سەنلا كۆزەتچى بولدۇڭ. سەن ھەر نەرسىنى كۆرۈپ تۇرغۇچىسەن. مائىدە سۈرىسى، يەنى 5-سۈرىنىڭكى 117-ئايەتنىڭ بىر قىسمى. ئۇلۇغ پەيغەمبەر ئىسا ئەلەيھىسسالام ئۆلگەندىن كېيىن ئۈممىتىدىن خەۋەرسىز بولغان يەردە، ئۆلۈپ كەتكەن ئەۋلىيانىڭ روھىنىڭ قىنىدىن چىققان قىلىچقا ئوخشاش بولۇشى مۇمكىنمۇ؟ تۆۋەندىكى ئايەت بۇ مۇنازىرىنى ئاخىرلاشتۇرسا كېرەك. ئاللاھنىڭ دۇنىدىن قىيامەتكىچە دۇئاسىنى ئىجابەت قىلالمايدىغان كىشىلەرگە دۇئا قىلىدىغان ئادەمدىنمۇ ئازغۇن ئادەم بارمۇ؟ ھالبۇكى، ئۇ كىشىلەر بۇلارنىڭ دۇئاسىدىن خەۋەرسىزلەردۇر. ئەھقاف، 46-سۈرىنىڭ 5-ئايىتى. بۇ يەردە دۇن، يەنى ئاللاھنىڭ دۇنىدىن دەپ تەرجىمە قىلىشتىكى سەۋەبنى كىتابنىڭكى ما يەردىكى ئىزاھاتتا بېرىپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. مەن بۇ ئىزاھات مۇھىم بولغاچقا ئوقۇۋېتىمەن. ئۇنىڭدىن كېيىن باشقا ئىزاھاتلارغا ئانچە كىرمەيمىز. دەپتۇكى، 11-ئىزاھاتتا، ئايەتتە دۇن كەلىمىسى چىقىدۇ. دۇن كەلىمىسى فەۋقىنىڭ قارىمۇ قارشىسىدۇر. ئەڭ يۇقىرى مەرتىۋىدىن بېرى، ئۇنىڭدىن تۆۋىنى دېگەن بولىدۇ. بەزىلەر بۇنى دۇنۇدىكى ھەرپلەرنىڭ ئورۇن ئالماشتۇرۇشى بىلەن شەكىللەنگەن دېيىشىدۇ. غەير، باشقا دېگەن مەنانى ئىپادىلەيدۇ. ئەڭ يېقىن دېگەن مەناغا زەرف بولۇپمۇ كېلىدۇ. بەك يېقىن دېگەن مەنانى ئىپادىلەش ئۈچۈن ھازا دۇنەھۇ دېيىلىدۇ. بۇنىڭغا قەبلە، يەنى ئىلگىرى مەناسىمۇ بېرىلىدۇ. فۇرۇز ئابادى قامۇس تەرجىمىسى، مۇتەرجىم ئاسىم، بەھرىيە مەتبەئەسى، 1305-بەتتىكى نېمىگە ئاساسەن دەپتۇ بۇ گەپنى. بۇنىڭغا ئاساسەن ئايەتلەردە ئۆتكەن مىن دۇنىللا دېگەن سۆز ئورنىغا قاراپ، ئاللاھنىڭ يېقىنىدىن، ئاللاھتىن تۆۋىنى، ئىنسانلاردىن يۇقىرى، يەنى ئاللاھ بىلەن ئىنسان ئارىسىدا بىر يەردىن، ئاللاھتىن باشقىسىدىن دېگەن مەنالارنى ئىپادىلەيدۇ. مۇشرىكلار بىر تەرەپتىن ئاللاھقا، بىر تەرەپتىن ئۆزىگە يېقىن كۆرگەن، ھەم ئاللاھقا، ھەم ئىنسانغا ئائىت خۇسۇسىيەتلەرگە ئىگە دەپ ئېتىقاد قىلغان كىشىلىرىنى ئاللاھ بىلەن ئۆزىنىڭ ئارىسىغا قويۇپ ئىلاھلاشتۇرىدۇ. ئۇلارنىڭ ۋاسىتىسى بىلەن ئاللاھقا يېقىنلىشىشقا تىرىشىدۇ. ئاللاھ ئىنسانغا جان تومۇرىدىنمۇ يېقىن. ئاللاھ ئىنسانغا جان تومۇرىدىنمۇ يېقىن بولغانلىقى ئۈچۈن بۇ ئېتىقاد ئاللاھ بىلەن مۇناسىۋەتنى ئۈزىدۇ ۋە ئىنساننى مۇشرىك قىلىدۇ، دېگەن ئىزاھاتنى بېرىپتۇ. يەنى قۇرئان كەرىمنىڭ بەزى تەرجىمىلىرىدە ئايەتلەردىكى دۇئا سۆزىنى ئىبادەت دەپ تەرجىمە قىلىش ئەجەبلىنەرلىك بىر ئىشتۇر. مەسىلەن، بۇ ئايەتتە يەدئۇ، ياردەمگە چاقىرىش، ۋە دۇئا، دۇئا، ياردەمگە چاقىرماق دېگەن سۆزلەر بار. بۇلارنى تەرجىمە قىلغاندا يەدئۇغا يەئبۇدۇنىڭ مەنىسى بولغان ئىبادەت قىلىدۇ، چوقۇنىدۇ دېگەن مەنانى، دۇئاغا ئىبادەت، ئىبادەنىڭ مەنىسى بولغان ئىبادەت قىلماق، چوقۇنماق دېگەن مەنانى بېرىش توغرا ئەمەس. چۈنكى قۇرئانى كەرىمدە بۇ ئىككى سۆزمۇ بار. ھەممىنى بىلىدىغان ۋە مۇناسىپ ئورۇندا قويغان ئاللاھ مۇۋاپىق كۆرگەن بولسا ئىدى، بۇ يەردىكى ئىككى سۆزنى ئىشلەتكەن بولاتتى. مەسىلەن، ھەسەن بەسرى چانتاينىڭ يۇقىرىدىكى ئايەتكە قانداق مەنا بەرگەنلىكىگە قاراپ باقايلى. ئاللاھنى قويۇپ، ئۆزىگە قىيامەتكىچە قەدەر جاۋاب بېرەلمەيدىغان كىشىگە، يەنى نەرسىگە چوقۇنۇۋاتقان كىشىدىنمۇ ئازغۇن كىم بار؟ ھالبۇكى، بۇلار ئۇلارنىڭ چوقۇنۇشلىرىدىن بىخەۋەردۇر. بۇنىڭغا ئوخشاش تەرجىمىلەرنى ئوقۇغانلار ئايەتنى بۇتقا چوقۇنغانلار بىلەنلا چەكلەپ قويۇپ، ئەتراپىدا كۆزلىرىگە چېلىقىۋاتقان شىرك ئىشلار بىلەن مۇناسىۋەتسىز دەپ قارايدۇ. ئەرەبچە تەپسىرلەردە دۇئانىڭ ئىبادەت مەنىسىنى ئىپادىلەيدىغانلىقى سۆزلىنىدۇ. بىر ئەرەب ئۇنداق بىر ئىزاھاتقا ئېھتىياجلىق بولىدۇ. چۈنكى مۇھەممەد ئەلەيھىسسالام مۇنداق دېگەن: دۇئا ئىبادەتنىڭ ئۆز ئەينىسىدۇر. دۇئا ئىبادەتنىڭ يىلىكىدۇر. ئەرەبلەر بۇنداق ئىزاھاتلارنى ئوقۇغاندا، دۇئا بىلەن ئىبادەت ئوتتۇرىسىدا مۇناسىۋەت ئورنىتالايدۇ. ئەمما يۇقىرىدىكى تەرجىمىنى ئوقۇغان بىر تۈركنىڭ دۇئا بىلەن ئىبادەت ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى ئۇلاردەك چۈشىنەلىشى مۇمكىن ئەمەس. چۈنكى بۇ تۈرك ئۇ تەرجىمىدە دۇئا كەلىمىسىنى كۆرمەيدۇ. قۇرئان كەرىمنى باشقا تىللارغا تەرجىمە قىلغانلار بۇنىڭغا ئوخشاش نۇقتىلارغا ئالاھىدە دىققەت قىلىشى لازىم. ھەسەن بەسرى چانتاينىڭ بۇ تەرجىمىسىدە «مىن دۇنىللا» ئىپادىسى «ئاللاھنى قويۇپ» دەپ تەرجىمە قىلىنغان. بۇ بىرنى ئادەتتىن تاشقىرى يوللار ئارقىلىق ياردەمگە چاقىرغۇچىنىڭ ئاللاھنى يوق دەپ قارىغانلىقىنى كۆرسىتىدۇ. ھالبۇكى، بۇنداق كىشىلەر ئاللاھنى يوق دەپ ئېتىقاد قىلمايدۇ. ئەكسىچە، ئۇلار ياردەمگە چاقىرغان كىشىسىنى بىر تەرەپتىن ئاللاھقا، يەنە بىر تەرەپتىن ئۆزىگە يېقىن دەپ قارايدۇ. ئۇ كىشىدە ھەم ئاللاھنىڭ، ھەم ئىنسانلارنىڭ خۇسۇسىيەتلىرى بارلىقىغا ئېتىقاد قىلىپ، ئۆزىنىڭ ئۇنىڭ ۋاسىتىسى بىلەن ئاللاھقا يېقىنلىشالايدىغانلىقىغا ۋە تىلەكلىرىنىڭ ئۇنىڭ ۋاسىتىسى بىلەن قوبۇل قىلىنىدىغانلىقىغا ئىشىنىدۇ. بۇ بولسا ئۇ كىشىنى ئىلاھلاشتۇرغانلىقتۇر. ئاللا ئىنسانغا جان تومۇرىدىنمۇ يېقىن بولغانلىقى ئۈچۈن، ئۇنداق ئېتىقاد ئاللا بىلەن بولغان مۇناسىۋەتنى ئۈزۈۋېتىدۇ ۋە ئۇ كىشىنى مۇشرىك قىلىۋېتىدۇ. بۇ ئىنسانلارنىڭ ئاساسلىق خاتالىقىدۇر. ئەمەلىيەتتىمۇ شەيتانلار ئىنساننى ئاللا نامى بىلەن ئازدۇرىدۇ. ئاللا تائالا مۇنداق دەيدۇ: كۆپ ئالدىغۇچى، يەنى شەيتان سىلەرنى ئاللا بىلەن ئالدىمىسۇن. لوقمان سۈرىسى، 31-سۈرە، 33-ئايەت. يەنى ئەرەبچىسى: «ۋەلا يۇغەررەننەكۇم بىللاھىل غەرۇر» دېگەن ئايەتنى دېمەكچى. ئىنساندىن ۋە جىندىن بولغان شەيتانلار ئاللاھتىن غەيرىگە قۇل بولماسلىقى كېرەك بولغان ئىنساننى بۇ يول ئارقىلىق ئۆزىگە قۇل قىلىدۇ. شەيتانغا بۇ شەكىلدە قۇل بولغانلار ئاللاھ نازىل قىلغان بىرەر دەلىلگە ئەمەس، بەلكى ئۇلۇغلاردىن رىۋايەت قىلىنغان سۆزلەرگە ئاساسلىنىدۇ. ئاللاھقا خاس ساھەدە بىراۋنى ھوقۇقلۇق دەپ قاراش، شۇ ساھەدە ئۇنى ئاللاھقا شېرىك قىلغانلىق بولىدۇ. بۇ بولسا شىركتۇر. شۇڭا يۇقىرىدىكى ئايەتتىكى «مىن دۇنىللا» ئىپادىسى «ئاللاھنىڭ يېقىنىدىن» دەپ تەرجىمە قىلىنىشى كېرەك. ئاتېئىستلار ئاللانى يوق دەپ ئېتىقاد قىلىدۇ دەپ قارىلىدۇ. لېكىن ئۇلارمۇ بىر مۇسىبەتكە يولۇققاندا ئاللاھقا سېغىنىدۇ. بۇ ئۇلارنىڭ ئەمەلىيەتتە ئاللاھنى يوق دەپ ئېتىقاد قىلمايدىغانلىقىنى كۆرسىتىدۇ. مۇرت، مازارلارغا بېرىپ كېسەللىرىدىن ساقايغانلار بار. بۇنداق گەپلەر ئەڭ ئىشەنچلىك زاتلارنىڭ ئاغزىدىن چىقىدۇ. ئۇنىڭغا نېمە دەيسەن؟ بايىندىر، مېنىڭ بىر نەرسە دېيىشىمگە ھاجەت يوق. چۈنكى ئايەتلەر بۇنىڭ خاتا ئىكەنلىكىنى جاكارلىماقتا. مۇرت، بىر مۆتىۋەر بۈيۈكىمىز ھېيت مۇناسىۋىتى بىلەن قىلغان بىر تەبلىغىدە مۇنداق دەپتۇ: مېنىڭ بىر سىڭلىم بار ئىدى، ماڭالمايتتى. ئادانادا ئۇ چاغدا بار بولغان پۈتۈن دوختۇرلارغا كۆرسەتتۇق. باشقا يەرلەردىكى دوختۇرلارغىمۇ ئاپىرىپ كۆرسىتىپ باقتۇق. ھېچقايسىسى چارە قىلالمىدى. ئاخىرىدا كىشىلەر بىزگە، تروسلاردا بىر زاتنىڭ مازىرى بار. كېسەلنى ئۇ يەرگە ئېلىپ بېرىپ، بىر كېچە تۇرغۇزۇڭلار. ئاللاھنىڭ ئىزنى بىلەن ئۇ زاتنىڭ دۇئا ۋە روھانىيىتى شىپاغا ۋەسىلە، يەنى ۋاسىتە بولىدۇ، دېدى. بىز ھەر خىل تېببىي چارىدىن ئۈمىدىمىزنى ئۈزگەندىن كېيىن، ئانام بىلەن بىرلىكتە سىڭلىمنى يۈدۈپ، ئۇ يەرگە ئېلىپ باردۇق. كېچىسى سىڭلىم تۇيۇقسىز پەرياد قىلىشقا باشلىدى. ئانام ئېلىشىپ قالغانمىدۇ ياكى قورقۇۋاتامدىغاندۇ دەپ دەرھال يېنىغا باردى. سىڭلىم توختىماستىن پەرياد قىلاتتى ۋە «ياخشىلاندىم، ياخشىلاندىم، ماڭالايدىغان بولدۇم، ۋاي خۇدايىم» دەپ توۋلايتتى. بىزمۇ ھەيرانلىق بىلەن يېنىغا باردۇق. ئاندىن بىز تاڭ يورۇشىنى ساقلىمايلا قايتتۇق. يۈدۈپ ئېلىپ بارغان سىڭلىم ئۆيگە ئۆزى مېڭىپ كەلدى. بۇ مۆتىۋەر زاتنىڭ سۆزى ۋە تەجرىبىسى بىز ئۈچۈن مۇھىم. بۇ ھەقتە سەن نېمە دەيسەن؟ بايىندىر، مۇھەممەد ئەلەيھىسسالام مۇنداق دېگەن: ئىنسان ئۆلگەندە ئەمىلى توختايدۇ، ئىشى تۈگەيدۇ. ئۈچ كىشى ئۇنىڭدىن مۇستەسنا. ئۇلار سەدىقە جارىيەسى بولغان كىشى، پايدىلىق ئىلىم قالدۇرۇپ كەتكەن كىشى ۋە ئۆزى ئۈچۈن دۇئا قىلىپ تۇرىدىغان ياخشى بىر ئەۋلاد قالدۇرۇپ كەتكەن كىشىدۇر. يەنى ئۈچ كىشى توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىنى بارلىقىنى دەپتۇ. سەدىقە جارىيە مەسچىت، جامە، كۆل، قۇدۇق ۋە يول كۆۋرۈككە ئوخشاش خەلق پايدىلىنىدىغان نەرسىلەردۇر. بۇلاردىن ئىنسانلار پايدىلانسىلا، ئۇ نەرسىلەرنى قالدۇرۇپ كەتكەن كىشىنىڭ ئەمىلى داۋاملاشقان بولىدۇ ۋە ساۋابى ئۇ كىشىگە يېتىپ تۇرىدۇ. پايدىلىق ئىلىممۇ سەدىقە جارىيەگە ئوخشايدۇ. قىلغان بىر ئىلمىي خىزمەتتىن ئىنسانلار پايدىلانسىلا، ئۇ ئىلىمنى قالدۇرغان شەخسنىڭ ئەمىلى داۋام قىلغان بولىدۇ ۋە ساۋابى ئۇنىڭغا يېتىپ تۇرىدۇ. ياخشى بىر ئەۋلادمۇ شۇنىڭغا ئوخشايدۇ. بۇلارنىڭ ھەممىسى ئۆلگەن كىشىنىڭ ھايات ۋاقتىدا قىلغان ئىشلىرىنىڭ داۋامى ھېسابلىنىدۇ. بولمىسا ئىنسان ئۆلگەندە ئۇ بىر ئىش قىلالمايدۇ. سىز ھېكايە قىلىپ ئۆتكەن ۋەقەدە ئاللاھنىڭ ئىزنى بىلەن ئۇ زاتنىڭ دۇئا ۋە روھانىيىتى كېسەلنىڭ ساقىيىشىغا ۋەسىلە بولىدۇ دەپ بىر جۈملە ئۆتتى. بۇ جۈملىنىڭ مەزمۇنى مۇنۇ ئايەتتە ئەيىبلەنگەن ئەھۋالنىڭ ئەينىسىغۇ. بۇ ئايەت، قەدىرلىك قېرىنداشلار، مەناسىنى ئوقۇپ ئۆتەي. ئاللاھنىڭ دۇنىدىن قىيامەتكىچە دۇئاسىنى ئىجابەت قىلالمايدىغان كىشىلەرگە دۇئا قىلىدىغان ئادەمدىنمۇ ئازغۇن ئادەم بارمۇ؟ ھالبۇكى، ئۇ كىشىلەر بۇلارنىڭ دۇئاسىدىن خەۋەرسىزلەردۇر. ئەھقاف، 46-سۈرە، 5-ئايەت دېگەن ئايەتنى دېمەكچى ئىكەن، قەدىرلىك قېرىنداشلار. ئۆلۈكلەرنىڭ تىرىكلەردىن قانداقمۇ خەۋىرى بولسۇن؟ بۇ ئايەتنى نازىل قىلغان ئاللا ئۇ زاتنىڭ روھانىيىتىنى قانداقمۇ كېسەلنىڭ ساقىيىشىنىڭ ۋاسىتىسى قىلسۇن؟ ئىنسانلارنىڭ ئالدىغا دىنىي داھىي سۈپىتىدە چىققانلار قۇرئان ئوقۇمامدىغاندۇ؟ ھەر خىل تېببىي چارىدىن ئۈمىدىنى ئۈزگەندىن كېيىن، بىر ئۆلۈكنىڭ قەبرىسىگە بېرىپ، ئۇنىڭدىن شىپا ئۈمىد قىلىش ئاقىلانە بىر ئىشمۇ؟ تەپەككۇر قىلىپ باقمامسىلەر؟ تىرىكلەرنىڭ قىلالمىغىنىنى بىر ئۆلۈك قانداقمۇ قىلالىسۇن؟ ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ. يەنى مەنىسى، تىرىكلەر ۋە ئۆلۈكلەر ئوخشاش بولمايدۇ. ئاللاھ خالىغان كىشىگە ئاڭلىتىدۇ. سەن قەبرىلەردىكى كىشىلەرگە ئاڭلىتالمايسەن. فاتىر سۈرىسى 35-سۈرىنىڭكى 22-ئايىتى، قەدىرلىك قېرىنداشلار. خەلق ھۆرمەت قىلىدىغان كىشىلەرنىڭ ئاساسسىز ئىشلارنى قىلىشى، يەنە كېلىپ ئۇنى ئىنسانلارغا خۇددى بىر ياخشى ئىش قىلغاندەك ئاڭلىتىشى نېمە دېگەن يامان ئىش-ە؟ مۇرىت، مەن بۇ زاتنىڭ توغرا سۆزلىگەنلىكىگە پۈتۈن قەلبىم بىلەن ئىشىنىمەن. سەن ئۇنىڭ توغرا ئەمەسلىكىنى دەۋا قىلىۋاتامسەن؟ بايىندىر ئۇستاز مۇرىتقا مۇنداق جاۋاب بېرىپتۇ: بۇ دەۋا ئەمەس، بەلكى ئايەتلەرنىڭ ھۆكمىدۇر. ئۇ بىمار كېسىلىدىن راستتىنلا ساقىيىپ كەتكەن بولۇشى مۇمكىن. ئەمما بۇنىڭ سەۋەبى ھەرگىزمۇ ئۇ مازاردا ياتقان زاتنىڭ دۇئا ۋە روھانىيىتى ئەمەس. ئەگەر ئۇنداق بولىدىغان بولسا ئىدى، ئۇ مازارلىقنىڭ ئەتراپىغا ئاسفالت يوللار، مېھمان كۈتۈش ۋە ئۆتەڭلار ياسالغان بولاتتى. ئەسلىدە بىز سىرات كۆۋرۈكىدىن بۇ دۇنيادا ئۆتىمىز. خاتا بېرىلگەن بىر تەبىر. يەنى بىر نەرسىنىڭ تەبىرىنى دېمەكچى. بىزنى توغرا يولدىن چىقىرىۋېتىشى مۇمكىن. مەسىلەن، رۇفائىي ۋە قادىرىي تەرىقەتلىرىگە مەنسۇپ كىشىلەر تەنلىرىگە زىخ پاتۇرىدۇ. بەزىلەر بۇنى ئاشۇ تەرىقەتلەرگە خاس بىر كارامەت دەپ قارايدۇ. يەنە قارايدىغان بولساق، ھىندى دىنىغا ئىشىنىدىغانلارمۇ خۇسۇسىي دىنىي كۈنلىرىدە تەنلىرىگە بىلەكتەك قومۇشلارنى بىر مەڭزىدىن پاتۇرۇپ، يەنە بىر مەڭزىدىن چىقىرىدۇ. ئەگەر قادىرىيلارنىڭ قىلغانلىرى بىر كارامەت بولىدىغان بولسا، ھىندىلارنىڭ قىلمىشلىرى تېخىمۇ چوڭ كارامەت ھېسابلىنىشى كېرەك. ئەسلىدە ھەر ئىككى گۇرۇھنىڭ قىلغانلىرىنىڭ دىن بىلەن ھېچقانداق ئالاقىسى يوق. خاتا تەرىپى ئۇنى دىن بىلەن مۇناسىۋەتلىك قىلىپ كۆرسىتىشتۇر. بۇ بىر خىل گىپنوز ۋەقەسىدۇر. گىپنوز ئوخشىمىغان ئۇسۇللار بىلەن ئېلىپ بېرىلىدىغان ئۇخلىغانغا ئوخشاش ھالەتكە كەلتۈرۈشتۇر. بۇ ئارقىلىق بىر كېسەلنى مەس قىلمايلا ئوپېراتسىيە قىلىشمۇ مۇمكىن. مەن تېلېۋىزوردا بۇ ئۇسۇل بىلەن ئېلىپ بېرىلغان بىر مېڭە ئوپېراتسىيەسىنى كۆردۈم. دوختۇر ئوپېراتسىيە قىلىنىۋاتقاندا كېسەلدىن ئاغرىق ھېس قىلغان، قىلمىغانلىقىنى سورىۋىدى. كېسەل غىدىقلىنىشقا ئوخشاش بىر سېزىم بارلىقىنى، ئەمما ئاغرىق ھېس قىلمىغانلىقىنى ئېيتتى، دەپتۇ ئۇستاز بايىندىر. دېمەك، قەدىرلىك قېرىنداشلار، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن بۈگۈنكى «قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىككە نەزەر» دېگەن مۇنۇ كىتابتا بىرلىكتە ئۆگەنگەن دەرسىمىزنىڭكى ئىككىنچىسىنى بۇ يەردە تاماملاشتۇرۇشقا ئالدىدا تۇرۇۋاتىمىز. كىتابنىڭ ئەسلى قولۇمدىكى بۇ «قۇرئان ئىشىغىندا تەرىقەتچىلىككە باقىش». يەنى پروفېسسور دوكتور ئابدۇلئەزىز بايىندىر ئۇستازنىڭ كىتابى. بۇ سەككىزىنچى باسقىسى ئىكەن. يەنى سەككىزىنچى قېتىم بېسىلىپتۇ بۇ كىتاب. 2015-يىلى سەككىزىنچى باسمىسى. بۇ قولىمىزدىكى بۇ كىتاب ئۇيغۇرچىسى، بۇ 2012-يىلى بېسىلغان ئىكەن، قەدىرلىك قېرىنداشلار. بۇ بىرىنچى باسمىسى، قەدىرلىك قېرىنداشلىرىم. ئانداق بولسا، بۈگۈنكى «قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىككە نەزەر»، يەنى سوپى ئىشانلار بىلەن مۇنازىرە دېگەن كىتابتىن پروفېسسور دوكتور ئابدۇلئەزىز بايىندىرنىڭكى ئۆز ۋاقتىدا تەرىقەت مۇرىتلىرى بىلەن ئۆتكۈزگەن دىيالوگلىرى ئارقىلىق تەسەۋۋۇپ دېگەننىڭ نېمىلىكىنى، ئۇنىڭدىن كېيىن ئۆلۈكلەردىن دۇئا تىلەش توغرۇلۇق ئىككى مەۋزۇنى بىرلىكتە بۇ دىيالوگلارنى ئۆگىنىپ ئۆتتۇق. ئۇستاز قۇرئان نۇرى ئاستىدا بۇلارنىڭكى خاتا ئىكەنلىكىنى جاۋابلاپتۇ. تەرىقەتتىكى مۇرىتمۇ بەلكىم قايىل بولغاندۇ، بەلكىم ئاللاھنىڭ كىتابى بولغان، ئاللاھنىڭكى ئايىتى يېزىلغان قۇرئانى كەرىمگە، ئاللاھنىڭ ھۆكمى قۇرئانى كەرىمگە كېلىپ، بەلكىم خاتا يولىدىن يانغان بولۇشى مۇمكىن. بىزنىڭ مەملىكىتىمىزدىمۇ، شەرقىي تۈركىستاندىمۇ نۇرغۇنلىغان مازارلارنى تاۋاپ قىلىدىغان، ھەتتا مازارنى تاۋاپ قىلمىغان، غوجاملارنىڭ مازىرىنى تاۋاپ قىلمىغان يىگىتكە قىزىنى بەرمەيدىغان ئاشۇنداق ئادەتلەرمۇ بار، قەدىرلىك قېرىنداشلار. يەنى شىرك ئېتىقادى يامراپ كەتكەن ئەھۋاللارمۇ مەۋجۇت. ئىنشائاللا، ئاللا بىزنى، پۈتكۈل ئىنسانىيەتنى شىركتىن قۇتۇلدۇرۇپ، ئاللانىڭ سىراتەل مۇستەقىم بولغان يولىغا، يەنى قۇرئان يولىغا باشلاپ كەلگۈسى. پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتىمۇ شۇ قۇرئاننىڭ يولىدۇر، قەدىرلىك قېرىنداشلار. ئانداق بولسا، ئاللانىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئىنشائاللا، ئۈچىنچى سائەتلىك ئۆگىنىشىمىزدە ۋەسىلىچىلىك، يەنى ۋەسىلە ۋە تەۋەسسۇل، ئۇنىڭدىن كېيىن ھەر مۇسۇلمان ئەۋلىيا دېگەن ئىككى مەزمۇننى سىلەر بىلەن ئورتاقلىشىپ ئۆتۈشىمىز. بەلكىم يەنە ۋاقتىمىز يەتسە، ئەۋلىيانىڭ ياردىمى دېگەننىمۇ بىرلىكتە ئۆگىنىشىمىز مۇمكىن. ئانداق بولسا، كېيىنكى سائەتلىك، يەنى ئۈچىنچى سائەتلىك دەرسىمىزدە بىرلىكتە بۇ كىتابنى ئۆگىنىپ ئۆتىمىز. ئاللانىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.